عباس، بس تیری وجہ توں تھئے سارا کجھ۔ کیا تھئے میری وجہ توں؟ تیری وجہ توں سارا کجھ تھئے۔ کیا تھئے میری وجہ توں؟ ہر ویلے توں ایہو کم کیتی کھڑیں تے کیتی کھڑیں۔ کیا کیتی کھڑاں تیکوں؟ او پروگرام شروع ہے۔ ہاں۔ السلام علیکم میرے دوستو، میرے سڄݨو تے میرے ٻیلیو، میرے ہمسفر، میرے جگر دے ٹوٹے، میرے لہو، میرے بھراؤ، میرے پردیسی بھراؤ۔ میں ہاں تہاݙا بھرا، تہاݙا سڄݨ، تہاݙا ٻیلی نعیم ررا تے اللہ بخش ہمراہی۔ دوستو، میݙے سڄݨ وے، میݙے منڈھے وے، لہو دے منڈھے وے، لہو دے۔ اے تاں آہدے لہو وے میݙے، تساں میݙے لہو دے منڈھے وے۔ مذاق نہیں، حقیقت ہے، میں تہاݙے کیتے وݙا خوش ہاں۔ یقین کرو، میݙی 1 ملین کیا، 2، 2 ملین کیا، 3، 3 ملین تک ویندی پئی ہے۔ اوئے، کیا؟ میں تیرا کوئی اوئے، تاں ݙس کیا ویندی پئی ہے؟ ویڈیو ویندی پئی ہے، ویڈیو۔ اچھا دوستو، اڄ دا پروگرام ہے دھماچوکڑی پروگرام تے اڄ پچھوں حالات ݙیہدے پئے وے، حالات نہیں خراب تے لیکن سارا جیڑھا پروگرام ہوسی، کلرفل پروگرام ہوسی تے دیسی کلچر۔ اڄ اساں ویندے پئے مالٹیاں دے باغ دے وچ۔ تے آؤ ول مالٹیاں دے باغ ملدے تے سارے کجھ مہمان، علی بھائی وی اتھے ہی موجود ہن، ماسٹر یاسر صاحب وی، رانا بلو وی تے اللہ بخش ہمراہی صاحب۔ تساں ناجائزگی کیتی میرے۔ کیوں؟ او وجہ؟ تساں جھمر نہیں لائی، ݙو ہتھ۔ ہاں۔ آئے ٹر کے، ہاں، ہاں۔ ہاں، ہاں، دوستو، سفر طے کریندے پئے، تے ساݙے نال فل کوآپریٹ کرݨے۔ جلدی جلدی لائک کرو، شیئر کرو، تے ول کمنٹس کرو۔ ہک، ٻی، ہک، ہک۔ جیو پئے، بھلو نہ، جیو پئے۔ ہاں، ہمراہی، اے ݙسو، رات کیندا فون آیا ترے دفعہ؟ اے خدا دا واسطہ من، کوئی جیوݨ جوڳا رکھے نہ ہے۔ رات ہی تاں ترے دفعہ فون آیا، چوتھی دفعہ میں جاتے کو کون ٻیلی؟ میں ݙہی دی دکان کھولی کھڑا تے ݙہی ݙے ونڄو۔ اے خدا دا واسطہ من، خدا دا واسطہ من۔ تو اچھا، ہاں۔ اڄ دوستو سݨ ویندے پئے باغ دے وچ جدید ربڑ دے وچ، ابا۔ ہاں، جول وے۔ ارے، اے ݙیکھو۔ علی بھائی کوں ملسوں، اوئے، جول۔ توں تاں تکھا تکھا ٹر تے۔ میں تھک ڳیا دوستو، تے والا اپݨے دوستاں کوں ملی، پہلے ماسٹر یاسر چھڑا صاحب فیصل آباد توں آئے، انہاں نال ڳالھ مار کے۔ السلام علیکم۔ سڄا گوݙا، سڄا گوݙا۔ میں ہݨ میں بلو کوں، بلو مالٹا پٹی کھڑے، چوری ہے، پچھ کے انہاں کول پچھسوں سہی۔ بلو صاحب، پکی لت۔ مالٹا پچھ کے پٹے وے۔ میݙا مار، میݙا مار، میݙا مار، بھولا سائیں۔ ابا، کݙے ڳیا وے تے ڄاݨے؟ کݙے ڳیا وے؟ میکوں ݙسا تے جلدی جلدی۔ ابا، کݙے ڳیا وے؟ اکھ نوڑی میݙا میں۔ اوئے میکوں۔ اے کیا کیتے؟ اے کیا کیتے؟ پیارا لڳدا۔ ایویں پیارا لڳدا۔ اوئے بھائی، بس کرو، کیا ہے؟ تہاݙے ادھر رومانس شروع تھی ڳئے، ایݙے محبت دا وچھڑ ہوندا۔ ہݨ اساں چلدے مین سینئر اینکر علی حسنین عباس کول۔ جی علی بھائی۔ جناب، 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 جناب۔ I love you, I love you. او سائیں۔ بھائی، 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 اپݨا انٹرویو ڈائریکشن مرکشن کراؤ۔ اے سائیں جناب، ایݙے میکوں ایݙے تاں، اے سائیں، اے کون صاحب ہن؟ اے رانا بلو صاحب۔ اے رانا بلو صاحب، السلام علیکم۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش رہو، آباد رہو، خوش رہو۔ ٻیا، ٻیا کون ہے تریجھا؟ بھائی جان، علی بھائی۔ ہاں، علی بھائی دا اپݨا بھرا ہے۔ ہائے اوئے، ہائے اوئے۔ اپݨا میزبان ہے بھائی جان۔ ہائے اوئے، ہائے اوئے۔ ہاں۔ ملو۔ ملے دا ٻیا۔ ملو، ملو۔ ول ملا۔ ہائے اوئے، ہائے اوئے۔ سائیں ملݨ دا ݙے۔ اوئے، ہولے، ہولے۔ ایݙو ول کھڑ۔ اچھا، علی بھائی، رات کیندا فون آیا ترے دفعہ؟ اوئے، میں کہ ایݙو ول کھڑ۔ یار، ایݙو ول کھڑ، ایݙو ول کھڑ۔ اساں ملنے توں مار صاحب کوں مل۔ مار صاحب۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک؟ طبیعت صحت ٹھیک ہے لالا؟ الحمدللہ۔ اوئے، I love you too. کیا کہے؟ I love you too. زبردست، زبردست۔ لمبا کر چھوڑیا۔ اچھا، ماسٹر صاحب، تساں ایݙے کتھاں وے؟ میں فیصل آباد۔ لوک کیا آہدے پن تہاݙے بارے؟ لوک آہدے پن بھئی ٹیکنیکل منیجر ہے، نکل ڳئے۔ اے کوڑ ہے، اے کیا نہیں آکھا۔ جی دوستو، اساں ہݨ بڑے مالٹے کھادن، پورا باغ پھریا ہے تے ہݨ اساں ویسوں مالکاں کول تے ماسٹر یاسین صاحب، انہاں دے اساں فارم تے انشاءاللہ ویندے پئے۔ رات انہاں دا ساݙے پاسے ڈنر ہی ہے تے گپ شپ کریسوں ماسٹر یاسین صاحب تے ہمراہی صاحب۔ ہاں دوستو، میری 1 ملین تے جیڑھی ویڈیو ڳئی ہے نا، میں بڑا شکر گزار ہاں تہاݙا۔ ݙوجھی ڳالھ ہے، اساں پارٹی کیتی ہے، اساں رات کھاݨا وی کھاسوں۔ اور اے وی ݙیکھ گھنو کہ جتنے دوست ہن ساݙے، اے سارے جتنی ساݙی ٹیم ہوسی، اے ساری ٹیم کھاݨا کھاسی۔ اوندے باوجود اے ݙیکھ گھنو کہ تساں شیئر لازمی کرݨے، یوٹیوب تے ونڄ کے جناب چھپے رستم ٹی وی ضرور سرچ کرݨے جناب، تہاݙی مہربانی ہوسی۔ جی ماسٹر یاسین صاحب، تساں کیا آکھݨا چاہندے وے سر چھپے رستم ٹی وی دے بارے؟ انشاءاللہ میں اے پارٹی ݙیندا پیاں ساریاں کوں۔ I love you master Yasin صاحب۔ اپݨے طرفوں ݙیندا پیاں ساریاں کوں پارٹی۔ جی۔ اے میݙا ہمراہی بھرا ہے۔ ایندے میں کلے گھر ݙتے نوں اتھاں۔ اچھا۔ اے مجبوری دی وجہ نال، چلو، مجبوری دی وجہ نال نہیں پہنچ سڳیا اتھاں۔ جی۔ تے انشاءاللہ تعالیٰ ایندا شو کرویسوں بڑا ٹاپ کلاس۔ فیصل آباد ہے۔ فیصل آباد۔ فیصل آباد ہے، ماسٹر یاسین ٹیکنیکل منیجر ہن، ماسٹر ہن اتھوں دے۔ تے ماسٹر صاحب، اے تے ݙسو تہاݙی سیلری کتنی ہے، تنخواہ کتنی ہے؟ میݙی سیلری ہے 45,000۔ اچھا۔ تے چار چھٹیاں پا کے 51,000 روپے۔ 51، چار چھٹیاں کیوں پیندے وے؟ یار، چھٹیاں نہیں کریندا نا میں، ایݙے 2 مہینے بعد۔ واہ واہ، اتھاں 6 مہینے اتھاں چھپے رستم دے او کیتی رکھے وے، چھٹیاں نہیں کھاندے تساں۔ اچھا۔ نہیں، اوں ویلے میکوں تکلیف ہئی، ہݨ ماشاءاللہ میں فٹ ہاں۔ فٹ ہے ہݨ؟ الحمدللہ۔ تے کوئی چھپے رستم نے فٹ آ کے کیتے یا کہیں ٻئے کیتے؟ صحیح، صحیح، ماسٹر یاسین صاحب مریض ہن، چھپے رستم وچ آئے ہن، اللہ نے انہاں کوں ہݨ میں فٹ ہاں۔ الحمدللہ۔ اے ہن وی جگر دے مریض، اے ڳالھ کائنی وے، یقین کرو، پچھ گھنو تھوڑا۔ جگر دے مریض۔ ہاں۔ جگر خراب ہئی، پیٹ پاݨی ہئی، ہݨ ݙیکھو میں ینگ مین ہاں کوئی نہیں۔ ہاں، زبردست ینگ مین۔ برکت، برکت ساݙے چینل دی۔ ہاں، ہاں۔ صحیح۔ ہاں جی دوستو، جی دوستو، اساں ہݨ باغ دے مالک کول ویسوں، انہاں دا تعارف کریسوں، لیکن ڄاݨدے کائنی، لیکن تعارف کریسوں، گپ شپ لیسوں انہاں نال، تے انہاں کوں پچھسوں تے مالٹے دے کیا کیا فائدے ہن، کیا کیا راز ہن، تے کیویں رہیندے وے، کیویں بچت تھیندے، کیویں گھاٹا آندے۔ اساں تاں خوش تھی ٻاہندے یار، مالٹا ہے پئی اتنا مہنگا کیوں ݙیندے پئے؟ باغ ہے، جلو میں تہاکوں ملوینا۔ جی دوستو، اساں مہر اللہ بچائے نال گپ شپ کریسوں، انہاں نے پہلے پروگرام کیتا کبڈی والے تے ہار ڳئے ہن۔ تے السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ جی ہاں۔ اے باغ تساں کیتی کھڑے وے؟ جی ہاں۔ اے ݙو بھائی والے وے، نظر صاحب تے ٻیا تساں ماسٹر یا ماسٹر صاحب۔ جی ہاں۔ صحیح، صحیح۔ تے انہاں دے بارے وچ ساݙے مالک کوں پچھیں، تہاݙے کوں پچھوں؟ نہ، ساݙے مالک نوں پچھو۔ اچھا، ماسٹر یاسین۔ جی دوستو، اے مہر اللہ بچایا۔ تے انہاں نے آکھے سی مالک کولوں پچھو، جیڑھا مالک باغ دا مالک، اوندے کولوں نظام اساں پچھوں۔ اساں مہر نظر صاحب نال تہاݙی ڳالھ مہاڑ کریسوں۔ تے بڑی اچھی ڳالھ ہے، کیونکہ اے کنوں دا باغ کیتا ہوئے نا انہاں نے، تے اے شودے تھوڑا تھوڑا قطرے قطرے نال دریا بݨدے جناب، قطرے قطرے نال دریا بݨدے، کیونکہ اے غریب لوگ ہن، یعنی کہ اتنے لینڈ لارڈ وی کوئی نہیں، چھوٹا جیہا ہک باغ کیتا ہے۔ یعنی کہ اڄ کل دے دور دے وچ جیویں ہو کہ ہک قسم دا چھوٹی جیہی کہیں دکان بݨائی ہوئی ہووے۔ اے اوہو حساب کتاب ہے جی۔ السلام علیکم مہر صاحب۔ وعلیکم السلام احمد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی لالا، تہاݙا ناں کیا ہے؟ نظر حسین۔ نظر حسین۔ مہر نظر حسین ڳالھ۔ جی دوستو، ساݙے مہر نظر حسین اے باغ دے مالک ہن، انہاں نال گپ شپ کریسوں تے ول انہاں کوں پچھسوں کہ گھاٹے کیویں آندے، منافع کیویں آندے تے بچت کیویں تھیندی ہے تے ایندے کیا کیا فائدے ہیں، کیا کیا نقصان ہے۔ ݙسیسو کہ ایندی پیداوار تساں کیویں کریندے، کیا خوراک ݙیندے، مالٹے موٹا کرݨ کیتے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اے بھائی جان، قدرتی پھل ہے۔ اللہ تعالیٰ ایندے ٻہوں فائدے ہن کھاوݨ دے، جیویں کہ ہک موسم the fruit ہوندا ہے، جیویں امب تھی ڳیا، اے تھی ڳیا، مقصد ہے اے وے، ایویں ہک قسم دا پاکستان دے وچ اے مقصد ہے ہک نامیاتی فروٹ ہے اور ایندے ٻہوں سارے فائدے ہن، مطلب ہے ایندے کھاوݨ نال وٹامن سی جیڑھا نا، صحیح۔ سیاݨے لوگ آہدن ڈاکٹر یعنی کہ انسان واسطے اچھی چیز ہے۔ ٻہوں اچھی چیز ہے۔ ٻہوں اچھی چیز ہے، ٹھیک ہے۔ ٻہوں اچھی چیز ہے۔ جانور ہی کھا سڳدے ہیں۔ ہاں، جانور بھی کھا سڳدے ہیں۔ نہیں، مرد گھٹ کھاون۔ ٹھیک ہے۔ اچھا، مرد گھٹ کھاون۔ یعنی کہ مرد، یعنی کہ ساݙے نعیم صاحب دے ماسٹر یاسین صاحب، آکھو جناب، بقول او آہدے پن کہ مرد گھٹ کھاون، جانور ڈھیر کھاون جنے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، زبردست، زبردست۔ جی بھائی جان۔ مہر صاحب تے ڳالھ کرے تو۔ جی، جی، مرد حضرات وی کھا سڳدے ہن، سب کیتے مفید ہے۔ مرد کھا سڳدے ہن۔ عورت واسطے صحیح ہے۔ عورت کیتے ٹھیک۔ ماسٹر صاحب آہدے پئن۔ یکساں مفید ہے ہر بندے۔ ہاں جی دوستو، اساں مہر۔ جی دوستو، اساں اے مہر نذر صاحب نال ڳالھ مہاڑ کیتی سے۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ کیونکہ ایں وجہ توں شام تھیندی پئی ہے، ݙوجھا جی، جی۔ تے ٹائم ختم تھی ڳئے۔ روٹی کھاوݨی نال اساں ہݨ تہاݙے کول اجازت چاہسوں، کیوں کہ اساں ول ہݨ یوٹیوب دے ایݙے کنوں اساں ول وی آسوں، اے ڳالھ کائنی۔ یوٹیوب تے ونڄ کے چھپے رستم ٹی وی لکھسو تے سارے گیت آسن، ماہے آسن، قطعے آسن، ݙوہڑے آسن، غزل آسی، شعر شاعری آسی، مشاعرے آسن۔ تے جلدی جلدی یوٹیوب تے ونڄو، لکھو چھپے رستم ٹی وی تے اللہ بخش ہمراہی تے نعیم نذر تے علی حسن تے ماسٹر یاسین چھرے صاحب دے گیت آسن، ماہے آسن۔ ہݨ اساں تہاݙے کول اجازت منگسوں۔ اللہ بخش ہمراہی صاحب، نعیم صاحب، ماسٹر صاحب باغ دے مالک ہن۔ تے اساں ہݨ تہاݙے کول اجازت منگسوں۔ اللہ سوہݨے دی۔ پاکستان زندہ باد۔ اللہ نگہبان۔